همنشین اهل معنی باش تا هم عطا یابی و هم باشی فتا. عرض سلام و عرض احترام. امروز ما در برنامه داریم یکی از دانشمندان رشته ادبیات، حفیظ رحمان. خیلی خوش آمدید به برنامه خود. سلامت باشید. تشکر. حفیظ رحمان ختم کرده سال 1986 فاکولته فیلولوژی دانشگاه دولتی تاجیکستان، حالا دانشگاه ملی تاجیکستان بوده. سالهای 1987 1993 در گازیته وخش ناحیه وخش همچون ژورنالیست فعالیت کرده است. سالهای 1994 1995 در کافدره ادبیات تاجیک دانشگاه دولتی شهر قرغان تپه کار کرده. از سال 1997 تا سال 2012 در کافدره نظریه و ادبیات نوین فارسی تاجیکی دانشگاه ملی تاجیکستان معلم کلان کافدره ایفای وظیفه کرده است. سالهای 2001-2004 محصل معلومات دوم فاکولته حقوق شناسی دانشگاه ملی تاجیکستان بوده، آن را با دیپلم اعلا ختم کرده است. سالهای 2012-2014 در وظیفه معاون اول دیرکتور تلویزیون تاجیکستان فعالیت داشته است. مؤلف بیش از 200 مقاله علمی و عاموی، دستورهای تعلیمی و برنامه‌های تعلیمی از فن تاریخ ادبیات جهان است. از سال 1987 این جانب عضو اتفاق ژورنالیستان تاجیکستان می باشد. مؤلف سلسله برنامه‌های مرواردهای بی‌صدف می باشد که در آن معروفترین چهره‌های ادبیات جهان با آثار ماندگار خویش معرفی شده اند. تاکنون بیش از 60 برنامه مرواردهای بی‌صدف منظور بینندگان گردانیده شده است که در آنها سیماهای نمایان ادبیات جهانی و آثار عالم شمول آنها از قبیل شکسپیر، دفاع، جک لندن، درایزر، همینگوی، اکوتاگاوا، فخرالدین عراقی، میر سید علی همدانی، مولانا جلال الدین بلخی، مولانا یعقوب چرخی، ایبسن، بایرون، نادر، دنبادزه، گامر، صفاکل، ماپسن، آلبر کامیو، فرزانه و ده‌ها دیگران مورد بررسی قرار گرفتند. مؤلف یکچند فیلم‌های مستند از قبیل آیین زندگی ساز، پایدیوار تمدن، حکمت رمزهای پرچم، میزان عدالت به حساب می رود. با افتخارنامه وزارت معارف تاجیکستان، نشانهای اعلاچی مطبوعات تاجیکستان، اعلاچی فرهنگ تاجیکستان، اعلاچی تلویزیون و رادیو، اعلاچی معارف و علم جمهوری تاجیکستان سزاوار شده است. موضوع امروز ما تبادل و یا ارتباط فرهنگ شرق و غرب از جمله کلام هنری است. و در ابتدا میخواستم بگویم که اصلا ادبیات اصالتی خاصه به اجتماع و پیشبرد اخلاق جامعه می باشه. همزمان بیدارسازی ذوق زیباپرستی جامعه ها، اگر اشتباه نکنم. درست. از این نظر میخواستیم در رابطه به تبادل فرهنگ ها، چه از شرق چه از غرب، که این همه محصول تفکر انسان هست، یعنی فرهنگ و همه جای ارزشمند. برخی برخاست تمدن را از شرق و برخی برخاست آن را، خواستگاهش را از غرب گفتند. و شما همچون یک دانشمند در این رشته چی نظر دارید که واقعیت حال چی است؟ اصلا شما درست گفتید که ادبیات بدیعی هم ما در نظر داریم. ادبیات بدیعی خطی هنری نوعی از هنر است. یک نوعی از هنر، یکی از شکل‌های هنر است و یکی از رسالت‌هایش رو شما گفتید که اخلاق و تقویت دهنده اخلاق و اصلاحگری معنویاتی جامعه است. اما این یک پهلوی فونکسیای ادبیاتی بدیعی همچون نوع هنر است. زیرا وقتی که ما عالم هنر میگوییم، اونجا بجز کلام هنری، بجز سخن ادبی، بجز ادبیاتی بدیعی، اونجا سینما هم وارد است، شامل است. اونجا تئاتر هم وارد است. اونجا مجسمه سازی، هیکل تراشی هم وارد است. اونجا منظره نگاری، رسامی هم وارد است. درست. کنده‌کاری، چوبکاری و غیره و هکذا. و حتی اینها رو از روی تعییناتشون به فرهنگ مادی و معنوی هم جدا میکنن. حتی همون نوعهای فرهنگی متریالی که مادی هم همچون نوع هنر
талқинкунандаи чун ки шумо зикр кардед зебоию улвият ба ҳисоб мераванд. Аз ин нуқтаи назар агар мо ҳадафамон адабиёти бадеӣ ҳамчун яке аз анвои ҳунар бошад, пас инҷо гуфтан лозим аст ки бисёр паҳлӯи нозук дорад. яъне бубинем ки адабиёти бадеӣ агар бигӯем ки зоишгоҳаш шарқ аст ё ғарб аст, чун адабиёт моли кулли башарият аст. яъне адабиёти бадеӣ ҳамчун навъ ҳамчун ҳунари сухангӯӣ, ҳамчун ки дарунмояаш нақши ҳастии парвардаи хаёл аст, ё ки образи бадеӣ аст, яъне инъикоси бисёр образноки воқеияти иҷтимоӣ олами ашё аст. агар аз ҳамин нуқтаи назар агар мо наздик бишавем, пас бояд бигӯем ки худи адабиёти бадеӣ ҳамчун навъи ҳунар ибтидо аз шарқ ба вуҷуд омад. масалан агар ба таърих назар афканем, дар ҳазораи чоруми пеш аз милод дар миср аллакай шарҳиҳолнависӣ, катибанависӣ, аллакай муҷассамасозӣ, дигар навъҳои ҳунар ба вуҷуд омаданд. ва аз назари хронологӣ бубахшед, юнон дар ҳамин вақту замон рушд мекард. ҳоли юнон хеле поинтар аст. аллакай бо поинтар биёем, дар ҳазораи дуюми пеш аз милод дар бобулистон аллакай фарҳанг ба сатҳи бисёр баланд расид. дар ин ҷо ҳам кулли анвои ҳунар ба вуҷуд омаданд. аммо як нозукия, масалан дар бобулистон, масалан дар ҳамон даврае ки ман гуфтам, миёни асрҳои 16 ва 12 қабл аз милод, бубинед чӣ қадар масофа дур аст. аллакай достони Гилгамеш ба вуҷуд омад ки идеяи он хеле олӣ буд. муборизаи инсон бо тартиботи кайҳонӣ, як идеяи муҳташам дар он ҷой гирифт, яъне ба миён баррасӣ шуд. хуб, инро яксо бигзорем. акнун биёен ба он чӣ баргардем ки инҳо ки ба вуҷуд омаданд, осори ҳунарӣ ба вуҷуд омад, аммо коркардҳои назарии он ба вуҷуд наомаданд. аммо масъалаи муносибати шуури эстетикӣ ба воқеият, табиати ҳунар, моҳияти эҷодиёти бадеӣ, ҷойгоҳи ҳунар дар ҷомеа, инҳо масъалаҳое буданд ки ҳамин 4 масъалае ки ман ҳоло номбар кардам, баъдан дар ҳудуди асрҳои 8-3 пеш аз милод, чуноне ки шумо гуфтед, дар юнони қадим арзи ҳол, арзи андом карданд. то ба вуҷуд омадани мактаби Пифагор, яке аз мактабҳои Файсоғрас мегӯянд дар шарқ, ҳатто дар Миср математикаро барои ҳалли масъалаҳои бадеию эстетикӣ истифода мекарданд. ин далели андак нест. ин бисёр як меъёри, агар наздик шавем, меъёри шинохти ҳунар агар наздик шавем, ин бисёр як далели муҳташам аст. баъдан мактабҳои гуногуни фалсафӣ дар юнони қадим, аз ҷумла Афлотун, аввал Суқрот, шогирдаш Афлотун ва пасон шогирдаш Арасту, коркарди назарии адабиёти бадеӣ ҳамчун навъи ҳунар, ташхис кардани қонуниятҳои умумии дохилии адабиёти бадеӣ ҳамчун навъи ҳунар ба вуҷуд омад. яъне назарияи адабиёт зуҳур кард. ва акнун ин ҷо сухан аз пай он мерафт ки дар ҳамин ҳудуди асри 5, аллакай бигирем агар аз асри 8 то асри 5, ҳама навъҳои адабиёти бадеӣ, навъҳои асосияш, масалан ҳамоса, лирика, шеър ва дром, осори саҳнавӣ аллакай ташаккул ёфтанд, ба вуҷуд омаданд ва дар айни замон назарияи он ҳам дар мисоли поэтикаи Арасту ба вуҷуд омад. дар Юнон нуқтаи назар ба каломи ҳунарӣ, аз ҷумла ба сухан, ба ҳунари сухангӯӣ, ба каломи бадеӣ хеле миёни донишмандону мутафаккирон нуқтаи назар мутафовит буд. яъне Афлотун мегуфт ки амин шеър худаш як натиҷаи маҳсули илҳоми ғайбист. яъне шоирон дар ҳолати бехудӣ, дар ҳолати аз худ рафтан, дар ҳолати ваҷд, як навъ амин зуҳури эҳсосоти баланди дарунӣ ё ки олами ботинияшон шеър мегӯянд, таконе аз берун мегиранду баъд шеър мегӯянд. чунки ривояте ҳаст, масалан дар ҳамон асари Ион
ном як диалоги Афлотун ҳамин хел аст ки шоиронро ҷамъ меорад ва хоҳиш мекунад ки шарҳи ё ки тафсири шеъри онҳоро пурсон мешавад ва онҳо дар тафсири шеъри худ оҷиз мемонанд. Аз ин рӯ Афлотун мегӯяд ки инҳо ин шеър ин як такони аз илҳом аст, ин як чизи ғайбӣ این مال аст. شما نیست بله. مال تفکر شما نیست бале ин моли ғайб аст, чунки асоси оламро Афлотун идеяҳо медонист. мегӯяд ки тамоми олами ашё ин инъикоси ҳамун идеяҳои улвист ва шеър агар инъикоси образноки анамин муҳит олами ашё бошад агар пас инъикоси инъикос аст, яъне инъикоси дуюмбораи ашёст. барои ҳамин назараш чандон хуб набуд. аммо шогирдаш Арасту вақте ки оид ба ҳунари шеърном асар навишт ва ба ташхиси адабиёти бадеӣ ҳамчун нави ҳунар пардохт, ӯ ҳамаро ҷобаҷо кард. ӯ гуфт ки масалан дар мисоли муқоисаи шоиру таърихнавис ё муаррих ҳаминро бисёр сода баён кард, хеле хуб баён кард ки масалан агар мо ҳамонро бигӯем хеле фаҳмо мешавад. албатта бо иҷозаи шумо ҳамина камакак шарҳ бидем. масалан мегӯяд шоирон аҳли эҷод, аҳли қалам, аҳли илҳом на фақат аз ҳодисоту воқеоти ба вуқӯъ оянда ё ки ба вуқӯъ омада сухан мегӯянд, балки аз он падидаҳое ҳам сухан мегӯянд ки ба вуҷуд омаданаш мумкин аст, хоҳ бинобар эҳтимол, хоҳ бинобар зарурат. яъне агар муаррих аз ҷузъиёти воқеа сухан бигӯяд, шоирон аҳли қалам аз умум, аз куллиёт сухан мегӯянд. барои ҳамин шеър фалсафитар аст, ҷиддитар аст нисбат ба таърих. ин бисёр нуқтаи назари вай буд. баъдан Арастуи бузург ҳамин моҳияти эҷоди бадеиро дар ду мафҳум зикр кард. яке калимаи юнонии мимесис, дигаре катарсис. яъне ин чӣ маънӣ дорад ба забони оддӣ бигӯем, бо калимоти оддӣ бигӯем. агар масалан мимесис яъне адабиёти бадеӣ инъикоси воқеият аст. он чиро ки дар берун аз худи шоир, берун аз шахси шоир мегузарад, ҳамонро инъикос мекунад, олами ашёро инъикос мекунад. аммо ин инъикоси нусхаи асл нест. ин инъикоси образнок аст. чӣ хеле гуфтам, нақши ҳастии парвардаи хаёл аст. яъне аз ҳазми шоир бурун меравад, аз ҳамун назари субъективии шоир бурун меравад, аз табъи шоирӣ эҷодкор ҳосил мешавад, аз фаросати, аз диду дарёфти эстетикию ҳосил мешавад. яъне инъикоси образнок, инъикоси бисёр умумиятдодашуда ва бисёр зебо. ина бинед, ин аст. ана дуюм ин ки анамин хусусият ё ки вижагии анамин адабиёт ҳамин аст ки дар вуҷуди инсонҳо як софкорие ба вуҷуд меорад. масалан асари Саҳнавиро бигиред, як фоҷиаро бигиред ки дар он бархурди қувваҳои некубад аст, муборизаи нерӯҳои аҳриманию нерӯҳои ҳурмузӣ аст. масалан ҳам як чизе аст ки ҷаҳолату нодонӣ аст, таассубу дониш аст, сиёҳу сафед аст, фарқ надорад. ҳар чизе ки тақобулҳои зиёде ҳаст ки мо дар зиндагӣ онҳоро медоним, дарк мекунем. модоме ки ҳамин чизҳо аст, инсонҳо аз дидани ҳамин манзараҳо он ҷо ки дар масалан дар табиати фоҷиа ҳамчун як навъи асари намоишӣ, асари саҳнавӣ қувваҳои бадӣ ки ба некӣ ғалаба мекунад, дар вуҷуди, дар неҳоди бинандаҳо як нав тағайюрот, як нав табаддулоти олами ботиниро ба вуҷуд меоранд. ин аз ду роҳ ба амал меояд. яке тарс, дигаре шафқат. ва дар вуҷуди инсон баъд софкория, сафои ботин ба амал меояд. яъне адабиёт инсонҳо куллан баъди ин чиз тағйир меёбанд. хулқу рафторашон, кирдорашон, назарашон ба муҳит тағйир меёбад. агар кори баде карданӣ бошанд, аз он пас мегарданд, ба роҳи нек мераванд, ба фаҳми зиндагӣ бештар, амиқтар назар мекунанд. яъне каломи ҳунарӣ ё гӯем адабиёт на ба хотири тарс, балки дар ниҳоди инсон софкорӣ мекунад аз назари ахлоқӣ, шафқат, раҳм, таҳаммул. ҳамтур метавон гуфт? як паҳлӯи вазифаи адабиёти бадиӣ аст ки ахлоқи инсонҳоро дуруст бикунад. бале, ва аммо паҳлӯи дигараш аст ки зебоӣ талқин бикунад. яъне ду категория, ду мақулаи бисёр муҳим аст дар чиз. яке зебоӣ аст, дигари улвият, яъне инсонро
راهنمون کردن به سوی هدف‌های خیلی والو و بالا، خیلی بلند. رو به سرشت انسان دارد ادبیات بدی، چون در مرکز تحقیقش یک انسان هست، انسانی که عضو یک جامعه است، انسان محوری. بله. و میخواستم در رابطه با مناسبت به کلام هنری و جایگاه آن در جامعه بشری، خب از نظر شما در کدام از این منطقه ها بیشتر یا اینکه مشخصتر میتوان مشاهده کرد؟ البته اینجا یک سخنی دقیق و مشخص گفتن خیلی مشکل است، چون که مناسبت با ادبیات بدی همچون یک نوع هنر چی در شرق و چی در غرب در همه جا یکسان نبود. اینها که دویم در روابط همدیگری قرار داشتند. مثلا سال 1697 آربلو نام یک عالم دانشمند متفکر فرانسوی یک بیبلیوتک نام یک قاموسی فرهنگ شرق رو چیز کرد، در اروپا انتشار داد و مردم رابطه کردن، فهمیدن، چیز کردن، از همدیگر آشنایی پیدا کردن. بعدتر گالان نام یک ترجمان بسیار ماهر، اونم عالم و متفکر و دانشمند، 1001 شب رو در 12 جلد انتشار کرد و تمام عالم غرب رو به شرق آوردن. یعنی ارتباط همیشه بود. نقطه نظر باشد متفاوت است. نقطه نظر یعنی اینکه جایگاهی ادبیات بدی همچون هنر در جامعه چگونه است. البته در غرب خیلی خیلی پیشروی ها با وجود آمدن. اینا یک مثال عادی بیاریم که از دوره معارف پروری اروپا، لیسینگ نام یک شاعر دراماتورگ بسیار به همتا است، یک اثر دارد با نام لاکان. این در همین چیز او چیز میکند، تشخیص معین میکند، فرق یا که مشخص میکند سرحد یا که مرز بین صنعت تصویری، منظره‌نگاری و شعر رو. میگه که منظره‌نگاری یک لحظه رو به قید میگیرد، اشیا رو پی هم میگذارد، به فضا داخل دارد. شعر باشد همین حالت و وضعیت رو در ادامه زمانیش مثلا تصویر میکند. همین خصوصیت های نازکی فرق کننده بین انواع هنر رو تشخیص کرد. بعدا در مثال همون ایلیاده مشهور، ایلیاده که با گمر به اصل 8 پیش از میلاد یونان تعلق دارد و باید در اومد دیگه بگویم که از روی آثار گمر 2 فیلم جهانی، یکی با نام ترویا و دیگری با نام ادیسیا، در خیلی معروفیت و محبوبیت دارد، خیلی یک نوع در تمام جهان انتشار شده است و همه این فیلم ها رو دوست می‌دارن چون که اساسش اسطوره است. خب اینجا توقف کنیم و بگوییم که الان در مثال همون اثر گمر یک قاعده، یک قانون، یک قانونمندی خیلی جالبی رو کشف کرده است. یعنی در همون گمر جنگی بین 2 ابرقدرت است، بین یونان که حدود 150 دولت و پلیس ها رو متحد میکرد بر ضد ترویا، یکی از ابرقدرت های دیگر در شرق، در آسیای خرد. سبب همین جنگ دزدیده شدنی، اگر شما فیلم ها رو دیده باشید، دزدیده شدن یلنا صاحب جمال، زن شاه اسپارتا منیلای است که از جانب یکی از پسران شاه ترویا پریام، پاریس الکساندر مردافکن، تخلصش الکساندر ربوده شد. یعنی بهانه جنگ همین بود. اما در خود همون داستان زیبایی، وصف و ستایش همون یلنا قریب که نیست. چی سیری هست اینجا؟ این سیر همین است که در قسم دوم داستان سوم همین ایلیاده محاربه بین پاریس و منیلای می رود، شوهر سابقش و شوهر حاضرش. در همین نبرد تن به تن یلنا از بس که سرنوشتی و حل میشه، آهسته از همون باشگاهش برآمده با دیواری همون جایی که از اونجا منظره رو دیدن، منظره جنگ دیدن ممکن بود، میبراید و در همین از میان شورای کهنسالان میگذرد. موسفیدانی که او رو نظاره میکردن و میدیدن و موسفیدان از همین گذشته رفتنی یلنا صاحب چنان به وجد میآیند که حتی اظهار میکنند که میسزد که برای همین گونه یک الهه زیبایی ترویا باز 10 سال دیگر در خاک خون آغشته باشد. با واسطه تأثیرات و تصور همین موسفیدان زیبایی همون یلنا صاحب جمال رو گمر بزرگ به ما تلقین میکند. یعنی
اینجا چی قانونمندی اکنون خلاصه میکنم قانونمندی همین که کلام اصیل هنری اثری کامل هنری یک خصوصیت جلب کردن تماشابین رو به جریان ایجاد دارد. این یک. دوم اینکه ادبیات بدیعی یک ساحه آرام نیست، ساحه عملی فعال است. دقت توجهی خواننده رو جلب میکنه، در او شوق و احساس برمیانگیزد، قابلیت ادراکش رو مثلا وسعت میبخشد، زیبایی القا میکند، یعنی او رو به عالم هنر وارد میکند غیر انتظار. یک مثال دیگر بگویم، در همین رمان فردوسی ساتی نوزاده یک لحظه هست، سرگذشت شاعر فردوسی. اونجا فردوسی وقتی که از همون به تیسفو میبید خرابه های همون مدایی نمیبیند، فکر هوش و یادش به همون گذشته پر افتخارش میرود، بسیار اندوهگین میشود. چی یک امپرای بزرگی بود اکنون خاک و تراب شد. برای وقتی نماز میشود و او رو نه جانب قبله بلکه جانب طاق کسرا جای نمازش رو پهن میکند و عبادت میکند. اینجا استاد ساتی نوزاده در همین رمان فردوسی سخن رو نقطه میگذارد و به باب دیگر میگذارد. یعنی اکنون ادامه اندیشه همون که فردوسی این کار رو قصدن کرد. فردوسی این رو از چی باعث کرد؟ چی در عالم باطنی فردوسی چی شروع غلیان، چی طغیان جاری بود؟ سطح بسیار بلندی وطن دوستی فردوسی بزرگ در همین لحظه ثبت شده است. همین رو ما و شما خواننده ها اکنون چیکار میکنیم؟ اندیشه میکنیم، خلاصه میکنیم. این دو مثال بود که هدف من این بود که ادبیات بدیعی، ادبیات اصیل بدیعی رو من در نظر دارم، اثرهای کامل هنر رو در نظر دارم. خواننده رو به طرف گذاشتن نمیتواند، اونها رو جلب میکنند به عالم ایجاد، به جریان ایجاد. بله، و اصلا وقتی که ما درباره ادبیات میگوییم یا درباره زیبا پرستی میگوییم، درباره رسامی میگوییم، خب این همه در مجموع فرهنگ هستند و محصول تفکر بشریت هستند. یک چیز رو شاید شرط ادب هم نباشد در قیاس گذاشتن، ولی به هر صورت از شما میخوام بپرسم که ادبیات بدیعی در انبوه دیگر هنرهای زیبا آیا مقدمتر و یا ارزشمندتر است، یا اینکه نمیتوان چنین قیاس گذاشت میان این همه هنرها؟ البته هیچ چیزی رو به قیاس، به ترجیح دادن، به مقایسه البته